من مزن شاہدربرجاہ ءِ پروفیسرے آں۔ ہیالانی درانگازی ءَ لبزانک وتی کتا۔ کسہاں آزمانک ءِ آببنداں کیز کناں ءُ دل ءِ جزبگانی درانگازی ءَ لبزاں شاعری ءِ سنگ ءُ شاہیم ءَ توراں۔ یک زمانگے کیگدانی زلپانی شیدائی ہم بیتگاں۔ اے دراہیں مست ءُ ملنگی ءَ ابید شال منا بے کساس دوست بی۔ بیگاہانی ساہتا جبل نور منی رازدار بیت ءُ سگریٹ ءِ ستکگیں دوتاں برداشت کنت ءُ گوں منا کماراں بیت۔ زی موسم براہدار ات۔ من بروری ءِ روڈا قدم جنان ءُ سگریٹ ءِ کماراں بالادا وشنود کنان اتاں۔ وشرنگیں بچکے ءَ منا ڈیک دات۔ منا جاہ نیاورت۔ آئی ءِ گوشگ ات کہ منی نام زیمر انت۔ من ترا زاناں ءُ واناں۔ کدی کدی تئی نوشتہ کتگیں کسہ ءُ لچہاں وتی سرگوست سرپد باں۔ ءُ بچک ءَ اے ہم گوشتگ ءَ من بندر ءَ تئی شہر ءِ مردماں، بلے آ وھدی من ترا پجہ نیاورتہ۔ بلکیں من لبزانک ءَ گوں نزیک نہ بوتگاں۔ اصل ءَ تئی نام ءَ شہ منا آشنا منی سنگتے ءَ کتگ۔ منی آ سنگت تئی کسہانی لوٹوکے بوتہ۔ آئی ءَ مدام ترا مئے بازار ءِ سرپدتریں مردم گوشتہ۔ من ءَ مرچی 10 سال سرجم انت کہ آ شہر یلہ داتہ۔ بیت کن یا تو ہم۔ زیمر بالادیں زیمر ءَ کسانیں وہدے قدم جنان ءَ دگ ءِ سرا گوں من گونڈیں دیوانے کت۔ آئی ءَ گوشتگ ات کہ انوں بروری روڈ ءَ کوٹی گون انت۔ ماہے بیت کہ ہمدا نندیگ انت۔ زیمر ءِ گپاں منی ہیالانی بازیں تہرے سرینت۔ اے وہدی شال مست ءُ ملاریں۔ شپ پلتگ ءُ شال ءِ سردی جان ءَ پترگ ءَ انت۔ سگریٹ ءِ دوت ہم منی لنٹانی سرا بدتگیں موسم ءَ گوں ہوار بوان انت۔ زیمر ءِ عکس منی ہیالانی تہا آباد انت۔ آئی ءِ روگ ءَ پد من ءَ یاتے ءَ وتی نیمگ ءَ کشتگ ات۔ بلے آ وھدی دگہ بازیں ہیالانی تہا آ یات گار بوت۔ انوں ہما یات پدا سر کشگ ءَ انت۔ اگاں من اے یات ءَ مہ پلگاراں، پدا دگہ نیمونے ایشی ءَ گار ءُ گمسار کن۔ ہمے یات ءِ پجیا من ءَ کسہ ءِ سے کارست ہم گیر آہگ ءَ انت کہ منی یاتانی بنشت ءَ گوں سیادی داراں۔ یکے منی دوستیگیں سنگت ساحر انت۔ آئی ءَ مدام منی کرا وتی عشق ءِ جلیں زر ءِ سما ءُ بے سمائی ءِ کسہ بیان کتگ اتنت کہ آئی ءَ دوستدارے ہست، نامے ساحر ہاتون انت۔ من ہمے گوشتگ اتی کہ ساحر ہاتون منا زیمر ءِ نام ءَ توار جنت۔ گوشیت کہ منا پہ تو زیمر چہ دنیا ءِ دراہیں شوکیں ناماں دوستر بیت۔ ساحر ہاتون داں مدتے ساحر ءَ ہوار ات۔ پدا یکپارگی گسر بوت۔ چو دریا ءِ کونجانی وڑا۔ آئی ءِ سدگ ءَ پد ساحر چو شے مرید ءَ بو۔ کدی کدہاں گلائش ات، کدی بچار گوں سگریٹ ءَ وتی بند ءُ بوگاں داگ دیگ ءَ انت ءُ بے سد ءُ سما دمکاں ویل انت۔ دومی کسہ ءِ کارست ساحر ہاتون انت۔ آ میتگ ءِ شررنگتریں جنک ات۔ بلکیں من پہ زانت جنک گوشگ ءَ آں۔ آئی جنکی نوبتانی شیرگ آپ بوتگ اتاں۔ لوگے ءِ بانک ءَ، چکے ءِ مات ءَ۔ چندے سالاں پیش من پہ چھٹی ءَ میتگ ءَ شتگ اتاں۔ گڑا بام رنگیں سہبے ءَ قدم جنان پاداں منا ساحر ہاتون ءِ لوگ ءَ برت۔ آ اے وہد ءَ لوگ ءِ برانڈہ ءَ نشتگ ات ءُ گدے کونڈ ءَ ات۔ کسانیں زہگے آئی ءِ کش ءَ لیب ءَ ات ءُ منی چم لوگ ءِ پیشگاہ ءَ تہتگے ءَ کپتاں کہ آئی ءِ سرا ڈال ڈال ءَ زیمر جان نبشتہ ات۔ لوگ ءِ پیشگاہ ءَ منی شکل ءِ گندگ ءَ گوں آئی ءَ من ءَ توار جت، پزل، دیریں گار بوتگ ئے۔ ہو، من جواب دات کہ من ءَ شال ءَ سرجم ءَ وتی کتگ ءُ من آئی ءِ بالاد ءِ اندر ءَ کیز اوں۔ میتگ ءَ کم کایاں۔ آ وہدی من ترا دیتگ ءَ تو نوکی۔ آئی ءَ منی گپ کپ کت ءُ گوشگ ءَ لگے، اے منی مستریں چکیں، نامے زیمریں۔ منا زیمر ءِ نام سک دوست بی۔ ہو، زیمر وشیں نامے۔ پدا نامانی سرا من رپٹگ بنا کت۔ ہمائیں من شاہ دربرجاہ استاد اوں، رپٹگ من عادت کتا۔ کسے مردمے دلوتے درشکے گنداں رپٹاں۔ پدا ہما انت کہ من آ ندیستگ، نزاناں زندگیں کہ مرتگ۔ سیمی کارست ہمے شررنگیں بچک زیمریں کہ دگے سرا زی منا ڈیکی داتگ ات۔ آئی ء گوشتگ ات، مئے بازار ء مردمے، بلے من آ وتی شہر ء بہ نہ دیستگ ات۔ بلے منا اوں میار نیست، من مرچاں گوں کم رواں۔ شال وتی بالاد ء تمردی ء گڈی سیمسران انت۔ آزمان ء چہ برپ پرشگا انت۔ نامی عطا شاد گوشیت کہ شال ء آس مہ بیت تا دوزہ بیت۔ من ہمے دوزہ ء توسگ ء آس ء کش گپتہ۔ آس ء کش ء من ابید لہتیں بالواں کہ آیانی بانزل ہم برپیناں۔ آس ء آبدان وتی ساہ ء رکینگ ء جہدا انت و منی ہیال جیڑگانی اندر ء ایر بڈتہ کہ ساحر ہاتون و زیمر ء کسہ چی انت۔ نوک ڈیک وارتگیں سنگت زیمر کہ 10 سال ء پیش مئے شہر ء منی ہمساہگ بوتہ۔ منی سنگتیں ساحر کہ آئی نام آئی ء دوستدار ساحر ہاتون ء پہ زیمر ء دوست بوتگ ات۔ و ہما شررنگیں ساحر ہاتون چک ء نام زیمر انت۔ ایشانی وت مہ وت سیادی چی انت؟ توامیں یکیں نام ء کارست و یکیں شہر ء، یک ساحر ہاتونے و سے زیمر۔ برف بالادیں موسم منی جیڑگاں ایر پروشان کن کہ ایشاں بنزہ نیست و شپ بے وھد انت۔ شال برپانی تہا ایر بڈان انت۔